رحمان رحيم الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله الصلوة والسلام عليڪ يا نبي الله وعلي آلڪ واصحابڪ يا نور الله. اللهم صل علي سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والالم اسمه مڪتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس محترم مطهرا منورا في البيت والحرم شمس الضحي بدر الدجى صدر العليٰ نور الهديٰ ڪهف الوريٰ مصباح الظلم جم الشم شفيع الامم صاحب الجود والڪرم والله عاصمه وجبريل خادمه والبراق مرڪبه والمعراج سفره وسدرة المنتهيٰ مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمت للعالمين راحت العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالڪين مصباح المقربين موب الفقراء والغرباء والمساڪين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين ابي القاسم محمد بن عبدالله آقا نور آقا نور من نور الله يا ايها المشتاقون بنور جماله بلغ العليٰ بڪماله ڪشف الدجيٰ بجماله حسنت جميع خصاله صلو عليه واٰله واصحابه وسلموا تسليما. جيڏو تنهنجو نانء يا الله جيڏو تنهنجو نانء آئون ٻاجهه بي اوڏيائي منگان. ريء ٿنڀيين ريء ٿوڻيين تون شپر تون شانء آئون ڪڄاڙو ڪهان مولا توکي معلوم سڀ ڪا. يا الله يا رحمان. يا رحيم يا ڪريم رب جل جلاله او منهنجا مولا جيڪا به هتي صلوات پڙهي سي ان لک صلوات جو ثواب ذڪر جو ثواب قل شريفن جو ثواب درود و تاج جو ثواب درود و ڪروڙي جو ثواب درود و خضري جو ثواب اڄوڪي خير ۽ نياز جو ثواب. بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پاڪ ذات بابرڪات کي هديتاً تحفتاً پيش ڪيوسي. محبوب جي نوري هٿانئون ڏاڏو آدم ڏاڏي حوا حضرت هابيل عليه السلام شيث عليه السلام موسيٰ ڪليم الله جي امان 1,24,000 انبياء کي پيش ڪيوسين، انهن جي والدين ڪريمين کي پيش ڪيوسين، محبوب جي والدين ڪريمين کي پيش ڪيوسين، محبوب جي چئن يارن کي سڀني سچن اصحابن کي پيش ڪيوسين، محبوب جي ازواجن مؤمنن جي امڙين کي پيش ڪيوسين، محبوب جي نوري نياڻين کي پيش ڪيوسين، 70 صحابه جنگ احد ۾ شهيد ٿيا، امير حمزه سائين صاحب انهن کي پيش ڪيوسين، ڪربلا جي 72 مظلوم شهيدن کي پيش ڪيوسين، منهنجي امام. سجاد مولا زين العابدين سرڪار کي پيش ڪيوسين ڪائنات جي بهادر ۽ مظلوم بي بي اما سيده زينب. سلام الله عليه کي پيش ڪيوسي ۽ محبوب جي نوري هٿارون اڄ ست شعبان آمد شهزاده گهوٽ قاسم جي شهزاده گهوٽ قاسم سردار کي پيش ڪيوسي. خواجه خضر عليه السلام جي ابي امان کي پيش ڪيوسي. داتا غوث اعظم دستگير کي پيش ڪيوسي. قلندر شهباز ڀٽائي سرڪار سچل سائين سردار روضي ڌڻي بادشاهه سردار ڏاڏي آدم کان امام مهدي عليه السلام تائين ڪل ولين کي، قطبن کي، شهيدن کي، ابدالن کي، اوتادن کي، مستن کي، مجذوبن کي، سالڪن کي، قلندرن کي، سائين وڪيل احمد سائين جي امان جيجل کي، بابا محمد ڇٽل منگي سائين کي، A D P P Ghulam Mustafa Mangi سائين کي، شهيد زوهيب خان سومرو سائين کي ۽ جيڪي به دعا جا هٿ کنيون ويٺائون اسان جا جيڪي به وڏڙا هي فاني جهان ڇڏي ويا آهن انهن سڀني کي صلوات جو ثواب پيش ڪيوسي. مولا سڀني کي پياري آقا جو پاڙو ڪچهري غلامي نصيب فرماء. او مولا اڄوڪو وڪيل احمد ڪانڌڙو صاحب جو ڪفايت علي سائين بابا جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. او مولا محبوب جي صدقي ۽ گهوٽ قاسم جي صدقي امام حسين سردار جي صدقي وڪيل احمد سائين کي ڪفايت علي سائين کي سرڪاريون وڏيون نوڪريون معجزي سان عطا فرماء. او مولا اي ڪريم انهن جي قيامت تائين ڪڏهن روزي نه کٽي هنن کي ظاهري ۽ غيبي گنج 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 عطا فرماء. جيڪي به وڪيل احمد ڪانڌڙو صاحب جي ڪفايت علي ڪانڌڙو صاحب جي دلين جون جائز تمنائون آهن او دلين جا مالڪ اهي سائين وارن جون جائز تمنائون اڄ پوريون فرماء. جيڪي به سائين جي ڳوٺ جا مائٽ جيڪي به ڪانڌڙا هن دعا ۾ ويٺا آهن امان زينب جي صدقي سڀني کي روزي ۾ ظاهري ۽ غيبي گنج عطا فرماء. سڀني کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. بابا غلام رسول منگي سائين کي، عبدالرحيم منگي سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، ٻچڙن کي قيامت تائين شاد و آباد فرماء. وڪيل احمد سائين جي سڀني ڀائرن کي، امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. اسان جي جماعت جي نگران ارباب علي ميتلو صاحب کي، سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. وڏيرو طارق فقير ڀنڊ سائين کي غيبي ظاهري گنج عطا فرماء. سائين علي خان سائين جا منتازن سومرو سائين جا ٻيڙا پار فرماء. جمله جيڪي به دعا ۾ ويٺائون اسان سڀني جو ٻيڙو تار. مولا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرماء، جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرماء، محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء، اسان جي سنڌ ڌرتي وطن پاڪستان کي پنهنجي حفظ و امان عطا فرماء، اسان جي ملڪ جي پاڪ فوج آرمي I S I کي هر موڙ تي ڪاميابي، فتح ۽ عزت عطا فرماء. جنهن جنهن وڪيل احمد سائين کي، ڪفايت علي سائين کي جنهن به دعائن جي لاء چيو، انهن سڀني جو ٻيڙو تار. جيڪي هن دعا کي جڏهن به لائيو ٻڌن انهن سڀني جا ٻيڙا پار فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره واخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره حيدري. صلوات.